واما اذا لم تبقى الحياة، وهذا امر متوقع في اي نفس وفي اي يوم، فاسالكم الفاتحة والدعاء. ما ندري ليش ويانا تفتر عكس دنيانا، ما ظل ظلم ما شفناه، عشنا القهر بلوانا، كل بشر تالي تابوت، دنيا وعلي خلصانه، مفروض وياك نموت، يا نبي الحنانة، يا نبي الحنانة. شوف ليش بينا، تعال اسمع مواجينا، من دونك عراقك صار يتيم دمعته بعيني. وجودك كنا مصافين، هسه بكل شي مختلفين، واحد يكره الثاني، ناس الطيبة راحت وين. يا سيف ومرجع وقائد، يا حنية نبو والد، يا واحد ما إلك ثاني، ورحت من عدنا يا الواحد. معادن بينت هسه، البعض منهم قدر ينسى، كل من حاير بنفسه، كل من حاير بنفسه. فيهم تاجروا بالدين وعاشوا بعدك بوجهين، عافوا ابنك وطنوه وصاروا بالظهر سكين، وصاروا بالظهر سكين. لذا فإنهم إن نجحوا بقتلي أو اغتيالي فأسألكم الفاتحة والدعاء. خدعة الأيام بنا فوق الرمال أحلام، حسبال الحياة تدوم، ضل عايش على الأوهام. أماني ماتت بموتك وفرحنا نباق وي صوتك، شيعنا حلمنا وياك من انشال تابوتك. ولكنهم قبل يمك لجلهم رخصت دمك، صاروا يا صدر باسمك، صاروا يا صدر باسمك. عافوا نهجك وباعوك يا آية من الله ما فهموك، لأنك سر من الأسرار، مو ياهو اللي يجي فهمك، مو ياهو اللي يجي فهمك. شوف ليش بينا، تعال اسمع مواجينا، من دونك عراقك صار يتيم دمعته بعيني. سلاما يا صدر من كل الايتام، سلاما يا زعيم المرجعية، يا المحرم الخوف بقمة الخوف، وخطبتك فقست عين المنية، بقلمك ما وراء الفقه مكتوب، ودمك كتب فقه البندقية. بخطبتك كسرت مولاي الأصنام، إذن حتما تكرهك آل أمية، دورك كان يشبه دور الحسين، ثوري ومصلح وعندك قضية، شفت دمك رسالة يثبت الدين، لذلك قدمت روحك ضحية. الزمان يعيد نفسه وياك مولاي، البعث أصبح يزيد على البرية، بمقابله إذن يحتاج الإسلام حتى يعيش طف وغاضرية. لذلك رجعت بالكوفة الطفوف ورفضت تبايع أولاد الدعية. شسولف عن صفاتك عقلي محتار، واحس حتى الشعر محتار بيه. عطية الله انت لهاي الايتام، هو الله ويطشي وصف العطية. عطية الله انت لهاي الايتام، هو الله ويطشي وصف العطية. ما ندري ليش ويانا تفتر عكس دنيانا، ما ظل ظلم ما شفنا.